سلام كما يتخونو كبرات تخطاتلتي إزي يوتيوب شانال سبر حبريتاتات الساعات حيزلكم مزي علخو نمكتتالكم دما بخبرية زعدم ما خلاي مبراغ زملكتو بزحات تكسات حبريتاتات ببساعات يوم زوت زلوم أنا وين تخطاتلكو كأقرب لكم نزي شانال حدث تخونكم دما سبسكرايب مقبر أي ترسعي بلكم ناب سبر حبريتا أنت نسجر بريزيدنت أمريكا دونالد ترامب نلومي زوج حليتي زم حلالف وملختي عالم الناس زرار بإيزركب كم زفلت ترامب خونو أبزريهم زلو سبا سلطانات أمريكا أب إيران نعمرار حلوطي كم صدليت كم زي بلومن إيران نيوكلي سوا صوار نكي تعتق زعلم دبداب كم زكايدون يوم إنا قلو تصانيحهم يغن دعمبر بريزيدنت دونالد ترامب لوم ليتي أب محورا مرخب قصم أب زم حلالف وملغتي أب إيران زلو سلاما منغستك ألن حدش منغستك تغلو هم زدالين أفليط أمالهم زون أبتي زنبرا قونسي كالي توساق سقات عالم فتيرا لهم نزي ناي دونالد ترامب ملغ تسعبو لعلواي مرح إيران زغنو آيات الله خاميني أما حوراو مرخب قصم زم محلالفو ملغ تدما كالي تقرس حبر سزينا كوينا لهم زي كمزي لنكالو بزحات مرح تهاجرات عالم باتي قداي كمستجانغو صبصابات الناوت انتخونو قطرين أبكينات تنبر أكلاتون يوسخ يزالهم نزي مراياون هوتي نابكينات إيران إسرائيل بعلي كمستجانبرا بمقلات ليتمولو أبلعل إسرائيل دبداب مسائل كاكايد حدير لهم بريزيدنت هاجر روسيا زخونو فلاديمير بوتين ون سالساي كونات عالم بتعمي كم زجعناهم بمقلات سالساي كونات عالم نكلعل أبجاف كم استبصحن اتي كونات كيلعل صلوت يقبرو مهلايومن قليصوم علوم وزحات حز وصو زلو صبصاوات ون نزي زطاناخورو يوم لعلواي مراحي إيران آيات الله خاميني متحلالف بحر هرمز كعدسو يزبل وسانوم تخرت عالم سحيب اللهم هاجر أمريكا بمكتل بريزيدنت تابيلا إيران هرمز انت عطياتو مدفئة كخون يكتبل كتحنين كلا بمنيستر قدات واتساب بلا دما إيران هرمز نكيتعطو چاينا كتشماغل تمحطين اللهم خبرات تملكتنا إذا بالعلي زنخاخانا يوم زعباتات بزرزر كنا دهسوكمينا حبيركم ناصنحوم دمنا كوينات تفليوو أب زي يفلت ببدقيق قنبلاتات أب زنبلون ما خلاي مبراق بريزيدنت دونالد ترامب انتو قنتين أب كالي ملكع كحز اندا قبر ويركبوم كسابت مال مشت بريزيدنت هاجر أمريكا دونالد ترامب خونو قالوت سبا سلطانات أمريكا أب إيران لو تم محدارا منقستن ممتاع دليت كم زي بلومن يقلصو كوان تصانحو بريزيدنت دونالد ترامب لوم ليتي أب محورا مرخبيهم زم حلالفو ملختقن أب إيران زلو سلاما منقستك إلان بحدش من محدارا منقستك تكان دليت كم زلوهم أفليط أمالهم إزي بريزيدنت دونالد ترامب أب محلالفو زلو ملختي مساقر أمريكا كتاسوق قموت صنحت بوليسي زي كادون جنيف حويسو كالوت سبا سلطانات أمريكا ون أب إيران زنبرنا قداي نوكليسيو أصوار كي تعتق مقباريو إزوون عوت بزخوانا قباب فتيمنا يوينا كالي علما يبلنا نحزي مدردان نخلينا كبلو زم حلالفو ملغتي زد سحررن يوم أبتي بريزيدنت دونالد ترامب أبترو زم حلالفو أتزرارب ملغتي اتحزاب إيران ظل منقستين إيران داقم عباي هاقر خقبر زي خل دك كما منقستي دحر مبال لو تم محدارا منقستك هلو كم زبهقو زد صحافو انتخونو أب مودات دما ميغا كبلو صحفهم زازيمام يوم إزي مالتون ميغا زبل نصم زفلتلو ميك أمريكا جريت إجين زبل شرحو ميغا مالتون ميك إيران جريت إجين بمبال إيران داقم عباي خنقبرينا زبل ملغتي زحازة ليوم نزي أتزار عرب ملغتي بريزيدنت دونالد ترامب سعيبو أب إيران عبي قطع زفترا خوينو أب لعلي ممعبلين نوكلير نقطاتات دبداب تخايدو كتبل هرمز كتعصو مدب أو تياز نبرت إيران ناي منقستاو من محدار لوط مدب كم زلون مستقلت صلاع دخون يخون ممارزتات كم متقام ندحريت كم زيتبل قليس علام نزي مرأياون إيران كساب حزي أب قبريزي وعالتو كابير مسائل تتقيما إسرائيل كتدبدب حدير علام هاجر إيران زي زمناون كبرادار تخويلو كساب كلتا شح كيلومتر بريرو علامو كهرم زخل كابير مسائل زي تتقامت حيلان ندحر نمقبر ويخعك كمت إسرائيل زقلتو عنياتو زبل قداي مزراربي كوين صانيحيوم كابير مسائل حاد شحن 500 كيلوغرام تبارع فنج تشكمو كبرادار وصع تخويلو كلتا شح كيلومتر تقعيزو علامة كوقع كم زخلن إسرائيل يكون أمريكا ككلا خلوه تخلو كم زي بلنن آيات الله خاميني إزي مسائل فتنا بستقبر اللوان قليصهم نيرميوم إزي مسائل كابستتوكو اللبوتا نابل عليك قتلو بمخاد لعلك الله أير مساعتي دما كبرادار وصعي نابستعلم اللبوتا بمقعز متقعت كم زفتسم يزربلوم كاب عمي فتنا استقبرلو فتنتو بسلست عصفة محيشو قدم سلست ورحي فتنا كقبرلو مدب تتحيز من بارون زذكريوم إزي العلواي مرح إيران آيات الله خاميني إسرائيل نمقطع بقبر كنوع لينا نابلو زفكرلو زنبرو كبير مسائل انبار ناي بريزيدنت ترامب ملغ تسعيبو إيران أبلع لإسرائيل ببزحي كتزنبو حدير اللام
ፑቲን ኣብዛሃቦ ዕላው መግለጺ ካብ ሎሚ ጀሚሩ ብግልጺ ናብ ኩናት ከም ዝተጸምበረ ብምግላጽ ሙሉእ ለይታ ኣብ ልዕሊ እስራኤል ናይ ሚሳኤል መጥቃዕቲ ክፍጸም ሓዲሩ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ናይ መጻኢ ዕድል እዚ ዓለም ክውስን ይኽእል እዩ ዝተባሃለሉ ውሳነ ዓለም ካብ ኣፍ ኣያቶላ ኻሜኒ ትጽበይ ኣላ። እዚ እውን ብፓርላማ ኢራን ንክዕጾ ውሳነ ዝተመሓላለፈሉ መመሓላለፍ ባሕሪ ሆርሙዝ እዞም ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላ ኻሜኒ ንኸጽድቕዎ ኣብ ትጽቢት ዘሎ እዩ። ሃገረ ኣሜሪካ ዋላ እኳ ብምክትል ፕሬዚደንት ኣቢላ ኢራን ንሆርሙዝ ክትዓጾ እንተፈቲና መጥፊኣ ክኸውን እዩ እንተበለት በሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣቢላ ግን ኢራን ንሆርሙዝ ንከይትዓጽው መንግስቲ ቻይና ጣልቃ ኣትዩ ከሸማግል ሓቲታ ኣላ። ኣብዚ ኑክሌሳዊ ኣጽዋር ዝተዓጠቓ ሃገራት ሳልሳይ ኩናት ዓለም ከይጅምራ ደመና ኩናት ኣንጸላልዩ ኣብ ዘለሉ እዋን መልእኽቲ ፕሬዚደንት ሃገር ሩስያ ቭላድሚር ፑቲን ድማ ካሊእ ስጋት ፈጢሩ ኣሎ። ካብ ኩሉ ንላዕሊ ሳልሳይ ኩናት ዓለም የስግአና ኣሎ ክብሉ እዮም መልእኽቶም ኣመሓላሊፎም ፕሬዚደንት ፑቲን። ፕሬዚደንት ፑቲን ኣብ መልእኽቶም ሳልሳይ ኩናት ዓለም እንተተላዒሉ ኩለን ሃገራት ምዕራብ ተደሚረን እውን ናይ ሩስያ ኑክሌሳዊ ኣጽዋር ክከላኸሎን ክጻወሮን ከም ዘይኽእላ እዮም ገሊጾም ዘለዉ። ወሲኾም ድማ ፕሬዚደንት ፑቲን ሃገረ ሩስያ ኑክሌሳዊ ኣጽዋር ክትጥቀም እንተዳ ተገዲዳ ካብ ገጽ ምድሪ ዝጠፍኣ ብዙሓት ሃገራት ክህልዋየን ክብሉ ገሊጾም ኣለዉ። ፕሬዚደንት ፑቲን ኣሜሪካ ትኹን ሃገራት ምዕራብ ዘለወን ኑክሌሳዊ ኣጽዋር ተደሚሩ እውን ብበዝሒ ይኹን ናይ ምጥቃዕ ዓቕሚ ምስ ናይ ሩስያ ኑክሌሳዊ ኣጽዋር ከም ዘይወዳደሩ እዮም ዝገልጹ ዘለዉ። ብበዝሒ ይኹን ናይ ምጥቃዕ ዓቕሚ ብብዙሕ እጽፊ ዝበለጸ ኑክሌሳዊ ኣጽዋር ከም ዘለዎም ዝገለጹ ቭላድሚር ፑቲን ዋላ እኳ ሃገሮም ሩስያ እዚ ኣጥቃዓ ኣጽዋር እንተሃለዋ ኩሉ ግዜ ናብ ፈጣሪ እግዚኣብሔር ሳልሳይ ኩናት ዓለም ከይለዓልን ከይጅመርን ይጽልይ ኣለኹ ክብሉ እዮም ገሊጾም ዘለዉ። ይኹን ዳ እምበር ኣሜሪካን ሃገራት ኣውሮፓን ኣብ ማእኸላይ ምብራቕ ዘካይዶ ዘለዋ ወታደራዊ ምንቅስቓስን ኣብ ልዕሊ ኢራን ዘካይዶ ዘለዋ ኩናትን ንሩስያ ብዝኾነ ይኹን መንገዲ ከይነኻ ክጥንቀቕ ኣለወን ብምባል ናይ ኣሜሪካን ሃገራት ኣውሮፓን ኣጠንቂቖም ኣለዉ። ተዘይ ኮይኑ ግን ዝበሉ ፕሬዚደንት ፑቲን ሩስያ ናብቲ ኩናት ምጽምባራ ይተርፍን ኢሎም ኣለዉ። ሩስያን ኣሜሪካን ቅድሚ ኑክሌሳዊ ኣጽዋር መጠንቀቕታ ዝህብ ሲስተም ከም ዘለወን ዝገለጹ ፕሬዚደንት ፑቲን እዚ ሲስተም ኑክሌሳዊ ኣጽዋር ከይፍንጀርን ጠጠው ክብልን ዝገብር ከም ዝኾነ ድማ ገሊጾም ኣለዉ። ይኹን ዳ እምበር ሃገራት ኣውሮፓ እዚ ሲስተም ከም ዘይብለን ድማ ኣብሪሆም ኣለዉ። ፕሬዚደንት ፑቲን ኣብ መልእኽቶም ሩስያ ዘለዋ ኑክሌሳዊ ኣጽዋር ኣሜሪካ ኣብ ካልኣይ ኩናት ዓለም ኣብ ልዕሊ ጃፓን ሂሮሺማን ናጋሳኪን ካብ ዝተጠቐመቶ ኣቶሚክ ቦምባ 10 ዕጽፊ ከም ዝዛይድ ብምግላጽ ሩስያ ነዚ ኣጽዋር ክትጥቀም እንተተገዲዳ ብዙሓት ሃገራት ኣብ ዒላማ ሩስያ ውሽጢ ከም ዘለዋን ካብ ምፍጣርን ከም ዝጠፍኣን ኣጠንቂቖም ኣለዉ። እዚ ኣብ ማእኸላይ ምብራቕ ዘሎ ኩናት ውዒሉ ሓዲሩ ብሓደ ይኹን ብኻሊእ ንሩስያ እንተተኪፍዋ መጥፊኢኹም እያ ክትብል እያ ሩስያ ትገልጽ ዘላ። ብዝተተሓሓዘ ዜና መተሓላለፊ ባሕሪ ሆርሙዝ ከም እትዓጽው ብፓርላማ ኣቢላ ዘፍለጠት ኢራን ነቲ መተሓላለፊ ሆርሙዝ ከይተዓጽዮን እንተዓጽያቶ ግን መጥፊኣ ከም ዝኸውን ክትገልጽ ጸንሐት ኣሜሪካ ኢራን ነቲ መተሓላለፊ መራኺ ሆርሙዝ ዓጽያ ነቲ ኩናት ናብ ካልኦት ሃገራት ክሰፍሕ ንኸይትገብሮ ቻይና ጣልቃ ኣትያ ክተሸማግል ብሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ኣቢላ ክትምሕፀን ጀሚራላ። ሚኒስትር ማርኮ ሩቢዮ ኣብ ዝሃብዎ መግለጺ ሃገረ ቻይና ነቲ መተሓላለፊ ብበዝሒ ካብ ዝጥቀማ ሃገራት ሓንቲ እያ። ስለዝኾነ እውን ኢራን ነቲ መተሓላለፊ ሆርሙዝ እንተዓጽያቶ ኣሜሪካ ጥራይ ዘይኮነትስ ቻይና እውን ተጎዳኢት ስለዝኾነት ኢራን ንሆርሙዝ ቅድሚ ምዕጻያ ቻይና ጣልቃ ክትኣቱን ኣሸማጋሊት ኮይና ኢራንን ኣሜሪካን ከተረዳድእን ተማሕጺኖም ኣለዉ። ሰላም ክቡራት ተመልከትና ንሎሚ ሒዝናልኩም መጺና ነበርና መደብ ነዚ ይመስል ነይሩ። ንምክትታልኩም ኣዝና ኢና ነመስግን። ሰናይ ቀና